آه، بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طلبة SASVTU FSSM، مرحبا مرة أخرى في هذا الفيديو تكملة ل la partie de membrane plasmique concernant le module de biologie cellulaire. Donc Inch'Allah في هذا la vidéo نحاول نكمل la partie de membrane plasmique. Maintenant on va attaquer les principales propriétés de la membrane plasmique. Alors on a l'organisation asymétrique. كنسمعوا l'asymétrique يعني بحال شي حاجه نقولها عدم مثلا ما كاينش واحد التماثل. يعني اسيمتريك يعني ما كاينش واحد التماثل، شي حاجه سيمتريك دونك شي حاجه متماثله، شي حاجه اسيمتريك دونك شي حاجه اللي غير متماثله. يعني لا ممبران بلاسميك غنفهموا بان لا ممبران بلاسميك الى اسيمتريك، صافي دير شي حوايج كاينين في واحد البلاصه وشي حوايج اخرين كاينين في بلاصه اخرى. كيفاش؟ الوغ لا سيمتري ديال لا ممبران بلاسميك شناهي؟ هي لي ليبيد et les sucres. Donc, la symétrie de la membrane plasmique, elle est concernant les lipides et les sucres. Fahmin? Alors, concernant les lipides, qu'est-ce que la membrane plasmique? On a deux feuillets. On a une feuillette externe et une feuillette interne. Donc, deux feuillette externe et interne. Donc dans le feuillette externe كنلقاو الفوسفاتيديل كولين et le sphingomyéline. كنلقاو دو ليبيد. Donc il a une question d'examen. شنو هما les phospholipides qui sont se trouvent dans le feuillette externe. Donc c'est le phosphatidylcholine et sphingomyéline. Et chez le feuillette interne on a le phosphatidyl éthanolamine et le phosphatidylsérine. Donc هادشي اللي كاين في لي ليبيد. دونك هادو خصنا نميزو بيناتهم. الاكسترن فوسفاتيديلكولين سفانغوميلين، انترن ايثانولامين سيرين. دونك فوسفاتيديل مزيان. بالنسبه لي سكر، لي سكر اش كنلقاو؟ قالك les chaînes glycosylées sont localisées spécifiquement du côté extracellulaire. Donc les sucres من كنلقاوهم في le côté extracellulaire بحال كما قلنا الجليكوكاليكس. Voilà, un glycocalyx il se trouve du côté extracellulaire. فاهمين؟ إذن اللي غادي نشدو من هنايا هي لا سيميتري ديال لا ممبران بلازميك، سي لي ليبيد اي لي سكر. اي بالنسبه للفيود اكسترن انترن كل وحده لي فوسفوليبيد اللي فيها. دونك هاد لا بارتي هادي كاينه واحد لا كيسيون كتحط بزاف في ليكزامان نشوفوها. Voilà la question. La symétrie de la membrane plasmique est due à la répartition. À la répartition de quoi? Des glucides, des cholestérol, des protéines, des phospholipides. اشنو لقينا حنايا؟ لقينا بانه كاينين دي ليبيد ou bien des phospholipides et les sucres. Les sucres ce sont des glucides. Voilà la réponse. On a des glucides et les phospholipides. اوكي دونك هادي لا ريبونس هاد لا كيسيون اللي كتحط في هاد لا بارتي هادي. يعني هاد لا بارتي كتحط منها اما هاد لا كيسيون ديال لا سيميتري دونك لي ليبيد ولا لي فوسفوليبيد اي لي غلوسيد، ولا كتحط في الفيود اكسترن اشنا هما لي فوسفوليبيد اللي فيها، والانترن اشنا هما لي فوسفوليبيد اللي فيها. مزيان. دونك غادي ندوزو دابا لا فلويديتي. لا فلويديتي c'est la diffusion latérale très rapide des phospholipides et des protéines en micromètres par seconde. Donc, c'est quoi la fluidité? C'est le changement de place du lipide. C'est 10 à la puissance 7 fois par seconde. Et rotation sur leur axe. Migration très rare des phospholipides d'une couche à l'autre. On appelle ça flip-flop.
كيفاش لا فليب فلوب هو هاد لي ليبيد هادو هاد لي ليبيد هادو كيديروا واحد الغوطاسيون كتسمى فليب فلوب. بحال هذا كيتقلب كيولي هنا، هذا كيتقلب كيولي هنايا وغادي. دونك كتسمى سي لا فليب فلوب. هذا هاهي داير واحد السهم هنا كيبدا يدور في بلاصتو، دونك كنسميوها اون فليب فلوب. مزيان، هادي لا فلويديتي. دونك لي فاكتور انفلونسون لا فلويديتي. شنو هما لي فاكتور؟ يعني امتى كتاوغمونطا اللي هي لا فلويديتي امتى كتاوغمونطا؟ ملي كيكون عندي لا تونور اون اسيد غرا انساتوري اوغمونت. دونك كيكون عندنا اوغمونطاسيون دو لا تونور اون اسيد غرا انساتوري. ركزوا على هادي، انساتوري ماشي ساتوري. ملي تكونوا les cholestérol qui sont diminués. Donc on a la diminution du cholestérol. Donc هنا la fluidité كتاوغمونطا ملي لي كوليسترول كيكونوا قلال. ملي عاوتاني كيكون عندنا لا لونغور دي شين. لا لونغور دي شين دوك هو دي زاسيد غرا دي ليبيد. يعني لا لونغور دي شين، هاد لاشين هادي ها هي، هاد لاشين هادي يعني لاشين اللي هضرنا عليها. دونك ملي كتكون صغيره، يعني كتكون صغيره لا لونغور دو شين، يعني ما تكونش عندي الشين طويله بزاف، دونك كتكون صغيره. دونك قد ما كانت صغيره قد ما لا فلويديتي كتطلع. اي لا طومبيراتور، ملي كتطلع لا طومبيراتور دونك لا فلويديتي كتطلع. فاهمين؟ غنشوفوا واحد لا كيسيون في هاد السياق هذا ديال هاد لا بارتي هادي كتحط ليكزامان، نحاولوا نقلبوا عليها. فوالا هي لا ريبونس. هنايا داير عندي مشكل فسميتو، نحاول. فوالا. دونك لا فلويديتي ممبرانير اوغمونت. امتى كتاوغمونطا لا فلويديتي؟ حنا نديرو لها واحد الماركور. امتى كتاوغمونطا عندي لا فلويديتي؟ اش قلنا؟ La fluidité membranaire augmente lorsque ils sont riches en cholestérol. ملي كيكون لا membrane riche en cholestérol، يعني كيكون لي كوليسترول كتار، هنا كتاوغمونطا لا فلويديتي. نشوفوا بالنسبه للكوليسترول، قالك اودي لي كوليسترول ملي كيكونوا قلال الفلويديتي كتطلع كتاوغمونطا. ملي كيكونوا لي كوليسترول قلال الفلويديتي كتطلع. هنا اش قال لك؟ كتاوغمونطا. فوالا هادي المهمه، هاديك الكلمه اللي خصنا نردوا لها البال. اوغمونت يعني اوغمونت. ملي كتاوغمونطا عندي لا فلويديتي كتاوغمونطا امتى؟ ملي كيكونوا لي كوليسترول غيش. نو، ملي كيكونوا لي كوليسترول خصنا نقولوا هنايا ils sont pauvres en cholestérol. خاصنا نقولوا pauvre ماشي نقولوا غيش، يعني يكون يفتقر الى الكوليسترول، يعني الكوليسترول يكونوا قلال. هنا قال لك lorsque les acides gras sont courts. les acides gras sont courtes، يعني لا شين ديال لي زاسيد غرا تكون كورت. نشوف ونعاودو نتاكدوا اش قالك. لي زاسيد غرا لا لونغور دي شين كي سون ديميني، يعني تكون لا لونغور كورت، تكون صغيره. دونك الا كانت لا لونغور دي شين صغيره دونك لا فلويديتي كتاوغمونطا. دونك هادي سي اون ريبونس كي جوست. دونك غنديرو لها هكا. La fluidité membranaire augmente lorsque les acides gras sont insaturés. Voilà, lorsque les acides gras insaturés. Les acides gras, la teneur des acides gras qui sont augmente, donc dans la fluidité augmente. Lorsque les acides gras qui sont insaturés, les acides gras saturés. Et lorsque la température augmente, la fluidité augmente. Donc voilà, cette réponse est juste. Voilà, Chilicain. هادشي اللي كاين في هاد لابارتي هادي. فهمتوا؟ دونك ندوزو ان شاء الله. فوالا c'est la structure de la membrane plasmique. On va voir ici un cytoplasme. Voilà le milieu extracellulaire. Voilà les glycoprotéines. Des glycoprotéines, c'est ça. Nous avons les protéines intrinsèques. Les protéines intrinsèques. Voilà. C'est un protéine canal. C'est un protéine de transport. Je vois des transports membranaires ou Inch'Allah. Voilà les glycolipides. Ça veut dire un lipide qui est fixé par une résidus de glucides, etc. Donc, le rôle physiologique. D'abord, on voit le rôle physiologique de la membrane plasmique. Donc,
A, c'est une barrière physique de protection, donc il va faire une protection. Donc la membrane plasmique qui dit واحد الحماية barrière, ça veut dire un siège, نقول بالعربية siège. Il va réaliser le transport transmembranaire, donc كيدير لنا واحد transport يعني واحد تنقل ترانسممبرانير يعني الدور ديالو كيدير لنا ترانسبور. دونك قلناها في واحد الفيديو بانه كيدير لنا لا ريغولاسيون، يعني قلنا لا ريغولاسيون يعني كيريغل لنا ما بين الميليو اكسترا سيلولير والميليو انترا سيلولير. دونك هو كيلعب لنا واحد الدور ديال الترانسبور. دونك حنا نشوفو لو برينسيپ دو لا ديفيزيون سامبل، وغادي نشوفو لو ترانسبور باسيف ونشوفو ترانسبور اكتيف بريمير اي سكوندير. مزيان. دونك premièrement le principe de la diffusion simple. La diffusion simple, qu'est-ce que ça veut dire la diffusion simple? La diffusion simple, ça veut dire quelque chose qui est traversé d'un compartiment à un compartiment à un autre compartiment sans consommation d'énergie, sans protéines par exemple qui facilitent le passage de cette soluté par exemple. يعني aucune chose يعني كيكون عندك واحد لا سوليتي هنا كيدوز عادي. دونك هذه كتسمى ديفيزيون سامبل، ما كيدخلش لينا شي حاجه، ما كيدخل لينا لا ترونسبور، ما كيدخل لينا شي حاجه، كيدخل حاجه وحده هي كتكون عندنا لا ديفيرونس entre la concentration. كيفاش؟ La diffusion simple à l'intérieur d'un compartiment. Donc voilà, c'est ça, un compartiment. Donc on a un compartiment, on a une solution A et une solution B. Donc on a la concentration de A, elle est supérieure à la concentration de B. Donc on a les deux solutés. Donc اش كيطرا؟ قالك la diffusion passive, la diffusion simple des solutés S du côté le plus concentré vers le moins concentré. Donc قلنا هاد la solution هذا عنده la concentration ديالو elle est plus élevée que SB. Donc اش بيطرا عندي؟ بيكون عندي la diffusion بتكون عندي من le plus concentré vers le moins concentré. Donc غتمشي فهاد الجهه هادي من le plus concentré vers le moins concentré. هادلي c'est la phénomène de l'osmose اللي دوزتو في التي بي. C'est la phénomène de l'osmose. Alors cette diffusion elle dépend seulement de la température et de la pression. Voilà. Donc deux choses اللي عندنا la température, la pression. Donc اللي قال لك في l'examen la diffusion simple elle dépend de quoi? La température et la pression. Et la diffusion simple se fait du compartiment du plus concentré vers le moins concentré. Famille. Dès que la solution attend à s'homogénéiser, ça veut dire l'homogénéisation, التجانس. يعني هنايا كيبقى كيكون عندنا داك الانتقال من le plus concentré vers le moins concentré jusqu'à l'équilibre. jusqu'à l'équilibre. ملي كتكون عندي ليكيليبراسيون يعني التوازن ما بين هنا وهنا صافي كتوقع كيولي لي ميليو بحال يعني الكونسونطراسيون بحال هنا بحال هنا تيكون بحال يعني هنا كتسمى l'équilibre ولا كتسمى l'homogénéisation يعني التجانس. Donc le principe de la diffusion simple, شنو le principe de la diffusion simple à travers une membrane passée par lipides. يعني عندنا واحد la membrane, voilà c'est ça, une membrane plasmique par exemple. On a des lipides, يعني كاينين les lipides في la membrane. Donc هنا غنشوفوا le principe de la diffusion simple à travers une membrane. Donc هنايا ركزوا مزيان. Alors غادي نشوفوا هاد لي choses هادو. On a l'oxygène, le CO2, NO, le benzène. Donc هاد les molécules هادو ils sont traversés la membrane par une manière très élevée. يعني la perméabilité de la membrane chez l'oxygène, le CO2, le NO, le benzène, il est très élevé. يعني هادو كيدوزو بواحد السرعة. donc la diffusion simple هنايا هادي كتسمى diffusion simple بسرعة كيدوزو بالجرا. يعني ما عندناش المشكل هنايا في هذا لانهم ce sont des molécules qui sont très courtes. حنا غنشوفوا هادشي ان شاء الله في الديابو الاخر. بالنسبه لاج دوزو لي غليسيرول ايثانول حتى هما كي ترافيرسيو لينا لا ممبران بلازميك مي دون مانيير كي موين يعني بين وبين شويه.
Mais par contre les acides aminés, le glucose, le glucide, donc هنايا la membrane plasmique كنقولوا il est imperméable يعني غير منفذ imperméable يعني ما كيسمحش لي زاسيد اميني لي غليكوز نيكليوتيد باش انهم يدوزو من لا ممبران بلازميك واه اذا وكنشوفوا بانه لي موليكول كي سون شارجي بحال H+ Na+ K+ Cl- كاع لي موليكول كي سون شارجي la membrane plasmique il est imperméable contre ces molécules qui sont chargées. Donc ouais, كيفاش la membrane plasmique il est imperméable à ces molécules ou la cellule كتحتاج لهاد لي موليكول دونك اش كغنديرو كيفاش غادي يتم هذا دونك هنا غادي ندخلوا عندنا دي ترونسبور كي فاسيليت لا ترافيرس يعني كي فاسيليتينا يعني كيسهلوا لينا المرور ديال هاد لي موليكول هادو اللي كيسون امبيرميابل باغ لا ممبران بلازميك دونك هنا فين غادي يجي الدور ديال هاد لي بروتيين شفنا قبل بحال لي بروتين كانال هادو هما اللي غيلعبوا لنا الدور حنا غنشوفوا كل وحده على حده اذا اللي خصنا نقبضوا هنا مزيان هو انه هاد لي موليكول هادو كيتحطوا في ليكزام كيفاش نشوفوا شي كيستيون لقيناها شي كيستيون فوالا سي اون كيستيون فوالا واحد لا كيستيون مزيانه دونك قال لك نديروا لها واحد parmi ces molécules quelles sont celles qui traversent la membrane par diffusion simple احنا تنهضروا عليها شنو هما من بين هاد لي موليكول qui sont traversent la membrane plasmique par une diffusion simple Na+ donc قلنا les molécules qui sont chargées هادو غنتهناو منهم les molécules qui sont chargées ne traversent pas la membrane plasmique ما كيدوزوش la membrane plasmique اش غيبقى لينا الجليكوز قلنا الجليكوز تا هو ما كيدوش ها هو الجليكوز سي صا احنا نشوفوا علاش الجليكوز ما كيدوش في الديابو الاخر علاش الجليكوز ما كيدوش دونك هنايا لا ممبران بلازميك لي امبيرميابل او جليكوز اش غيبقى لينا غتبقى لنا A B C D sans fausse tout simplement يعني شكون هما لي موليكول كي ترافيرس لا ممبران بار ديفيزيون سامبل الا رجعنا هما هادو اللي هنايا هادو هما اللي كي ترافيرس لا ممبران بار اون ديفيزيون سامبل هذا وهذا فاهمين فوالا سي سا هادي لا كيسيون كتحط في هاد لا بارتي هادي يعني كل بارتي كنحاول نحط كنوريكم لا كيسيون كتحط فيها غادوزو دابا الترونسبور باسيف donc qu'est-ce que ça veut dire un transport passif je vois la définition transport sans consommation d'énergie un transport c'est un transport sans consommation d'énergie يعني هاد الترونسبور باسيف ما كيكونسوميش لنا l'énergie يعني داير بحال لا ديفيزيون سامبل بحال ديفيزيون سامبل الديفيزيون سامبل حتى هي ما كتكونسوميش لينا l'énergie donc هيا داير لك est égal à diffusion simple est égal des glycoprotéines transmembranaires transporteur passif donc un transport passif هو واحد كنقولوا واحد ترونسبور كيعاون يعني كيسهل لينا المرور كيدوز لينا دي موليكول يعني كيفاسيليتي كيفاسيليتي لنا المرور ديال لي موليكول كيفاش حنا غنشرحوا هاد القضيه هادي بهاد الشيما هادي قال لك هنايا كومبلكس ماكروموليكول دي جلوكوبروتين انترانسيك كانال ايونيك يعني هاد لو ترونسبور باسيف هما سي ان كومبلكس ماكروموليكول دي جليكو فوالا des glycoprotéines ça veut dire des protéines qui sont liées à une résidus glycidique qui s'appelle glycoprotéine intrinsèque donc هذا كيلعب لنا واحد لو رول ديال واحد لو كانال ايونيك un canal ionique donc هادو هما اللي كيفاسيليتيو لينا لا ترافيرساسيون ديال لي موليكول بحالاش دونك هنايا هاد الاولى دونك سي اون ديفيزيون سامبل كما قلنا قبيله ديفيزيون سامبل كتكون عند لي بوتي موليكول لي بوتيت موليكولز نون بولير لي نون بولير بحال الاكسجين CO2 NO ايتترا اي بولير مي نون شارجي يعني هنايا لا ديفيزيون سامبل كتكون عند لي موليكول كي سون نون بولير بحال هاد الاكسجين CO2 NO
et les molécules qui sont polaires mais qui non chargées. لأنه قلنا les molécules qui sont chargées, la membrane plasmique elle est imperméable aux molécules qui sont chargées. Donc بحال l'éthanol, urée, l'H2O. Bien. غنشوفوا dans la diffusion facilitée. La diffusion facilitée. Ça veut dire les grosses molécules. Voilà la diffusion facilitée. Les grosses molécules. Donc les molécules كبار كما قلنا بحال الجلوكوز, l'acide aminé, l'acide nucléique, l'ADN داكشي. Et molécules chargées. Les molécules chargées et l'H2O حتى هو. Les molécules chargées اللي قبلنا قلنا qu'elles sont imperméables. ما كيمكنش يدوزو بحال هنايا هادو. Les acides aminés, glucose, nucléotides ها هما غيدوزو هنايا. Donc diffusion facilitée. Diffusion facilitée يعني شي حاجة كتسهل ليا المرور ديال هاد لي موليكول هادو. ها هي هادي بحال كيجي واحد البروتين, ها واحد البروتين هنايا هذا سي ان بروتين كيوقف وكيدير ليا واحد بحال واحد لو بون, واحد القنطرة, ولا كيدير ليا واحد الباساج اللي كيسهل ليا باش يدوزو. فاهمين؟ دونك هادي لا ديفيزيون فاسيليتي كتكون كونسيرنو لي غروس موليكول بحال كما قلنا glucose, acide aminé, les acides nucléiques et les molécules qui sont chargées بحال Na+, Ca2+, etc. وغنشوفوا هادشي لانه كاينين دي كانون كي سون سبيسيفيك, كل وحده كتكون مثلا سبيسيفيك لواحد لا موليكول شارجي. اذا لو ترانسبور باسيف. transport passif, diffusion facilitée grâce à des protéines de transport. يعني هنايا اش قلنا la diffusion facilitée يعني transport passif se fait par des protéines de transport. يعني دي بروتين كما شفنا قبيله. هاي شوفوا نعاود نشوفوا الشيما ديال الممبران بلاسميك. فوالا هذا سي ان بروتين كما قلت لكم قبيله, بروتين كانال كاتبين لي بروتين كانال. دونك سي ان بروتين هاي كاتبين بين قوسين دو ترانسبور. دونك هذا سي ان بروتين دو ترانسبور. يعني دوك لي موليكول ما يمكنش يدوزوا ليا من هاد البلاصه هادي, اش كيديروا بحال الجليكوز كيجي كيدخل من هنا وكيدخل للميليو سيتوبلازمي, كيدخل للداخل. فاهمين؟ ها هي. دونك هذا سي ان بروتين كانال يتسمى بروتين دو ترانسبور. Donc, voilà, donc un transporteur, c'est un perméase, c'est un enzyme. Un enzyme, c'est un protéine. Donc, une سمع شي حاجة az, donc نعرفو c'est un enzyme. سمعت perméase, lipase, protéase, أي حاجة فيها az à la fin, donc تسمى c'est كيكون un enzyme. L'enzyme, c'est un protéine. Ah, voilà. Donc, le transporteur qui s'appelle perméase, donc c'est un protéine transmembranaire. Transmembranaire, كيفاش transmembranaire نعاود نرجع للشيما. transmembranaire يعني كيكون هكا. transmembranaire يعني كيكون وسط لا ممبران. Et قال لك protéine transmembranaire avec site de fixation, avec un site de fixation spécifique pour un soluté. Exemple le glucose. يعني هذا البروتين هذا كيكون عنده واحد سيت بخا واحد سيت سبيسيفيك لهاد الجلوكوز. يعني هذا البروتين هذا كيكون عنده واحد لو سيت اللي كيسون سبيسيفيك للجلوكوز. يعني هنا غنفهموا بانه كل بروتين, يعني البروتين كيكون عنده واحد لو سيت سبيسيفيك كل موليكول غليسيديك. بحال مثلا المالتوز غيكون عنده واحد البروتين وعنده واحد السيت اللي كيغوكوني ليا المالتوز, اللي كيعرف ليا الغلاكتوز, اللي كيعرف ليا كل واحد. يعني بروتين ضروري يكون عنده واحد السيت سبيسيفيك لواحد لا موليكول. قال لك باساج دان موليكول دو سوليتي واش هنا ايتيغال واش مسوحه عليه ما عليناش. دونك شونجمون دو كونفورماسيون دو ترانسبورتور دي ماشي مهمه بزاف. هادي اللي بزاف مهمه بزاف, ركزوا معايا مزيان في هادي. دونك غادي نشوفوا قالك هنا واحد لو ترانسبورتور. فوالا ان ترانسبورتور. هذا سي ان ترانسبورتور ديال من هذا سي ان ترانسبورتور دو غليكوز. هذا سي ان ترانسبورتور ديال الجليكوز. هذا واحد البروتين كي ترانسبورتي لينا الجليكوز. فوالا لو سيت سبيسيفيك ديال الجليكوز. دونك هذا سي ان سيت سبيسيفيك اللي كيغوكوني ليا لو جليكوز. دونك هانتوما ردوا البال, الجليكوز كيدخل هنايا, ها هو فين ولا هنا, ها هو فين وصل, ها هو خرج, يعني دخل لداخل. هنايا قال لك ترانسبورتور دو تيب اونيبورتور. يعني هاد الترانسبور هذا كيدي لينا غير يعني سبيسيفيك غير الجلوكوز. يعني كيدخل لنا واحد لا موليكول
وكتسمى اونيبورتور، يعني كتكون غاديه فواحد الغاديون. اونيبورتور كيدي موليكول وحده فواحد الاتجاه واحد، كيمشي هذا في اتجاه واحد، كيتسمى اونيبورت. كنقولوا اونيبورت يعني شي حاجه كتمشي فواحد لا ديريكسيون اوني، يعني واحده، يعني في ديريكسيون وحده. هنا قال لك soluté déplacé le long de son gradient de concentration. Alors exemple, le glute 1,5 كيتسمى glute 1,5 uniporteur glucose كيتسمى le glute. Donc le glute c'est un protéine de transport de la molécule de glucose. شوفوا l'examen، شوفوا l'examen، نشوفوا l'examen هنايا واش كاينه شي كيستيون في هذا السياق هذا. لوندوسيتوز quelle technique parmi. نشوف لك كاين شي كيستيون هنايا، جو بونس محاش كاينه. دونك شوف شي اكزامان اخر. فوالا نشوف هاد الاكزامان واش كاينه شي وحده. كاينه هاد لا كيستيون كتحط في هاد السياق هذا ديال الجلوت. جو بونس واش كاين هنايا باني فوالا لا كيستيون glute. فوالا قالك ايه الجلوت هنا، قالك جلوت اي. شوف هنا الجلوت اي تنسامبورت une protéase, une pompe, un antiporte. حنا قرينا على الجلوت uniporteur de glucose. C'est un uniporte. C'est un uniporte. Le glute c'est un uniporte. Donc هنايا قال لك سامبورت protéase pompe antiporte. Donc on n'a aucune réponse n'est juste là. C'est un uniporte. C'est un uniporte. ماشي antiporte، ماشي pompe، ماشي protéase، ماشي سامبورت. Donc يتسمى uniporte. Donc هنا aucune réponse n'est juste. نشوف واحد ليكزامان اخر واش نلقى فيه واحد لا كيسيون اخرى كتحط في هذا السياق هذا. هنا تعاودت نفس لا كيسيون كليت ايتا، هاي نفس لا كيسيون تعاودت، نفس لا كيسيون تعاودت. واحد لا كيسيون شوف اكزامان اخر، شوف اكزامان اخر على القاعة. اوكي غين هاي لا كيسيون تاني تعاودت نفس لا كيسيون تاني كما قلت لكم ديما كتعاود نفس لا كيسيون. دونك غادي نشوف هنا واحد اس جي ال تي ان. دابا نشوفوها تاني هادي تا هي هذا. شوف هاد لا ريبون هاد لا كيسيون. دونك هاد لا كيسيون ما كايناش عندي هنايا، ما كايناش. دونك ان شاء الله حتى لقيتها ان شاء الله ونعاود نطرح عليكم فيديو الاخر ان شاء الله. واحد لا كيسيون كنقلب عليها، انا عاقل على لا كيسيون ولكن ما لقيتهاش هنايا. المهم ما عليناش. لا كيسيون كتحط يقول لك parmi ces molécules ou bien des protéines suivantes on a le transport du glucose et وكيحط لك دي ترونسبور وكيحطوا هاد الجلوتادي. هاد الجلوتادي سي ترونسبور دو جلوكوز. ما عليناش. الوغ هنايا داير لك لي زيتاب، يعني هاد لي زيتاب هادو بربعة، يعني كل ايطاب هنايا كتكون عندنا لا ريكونيسونس دو سوليتي سور اون فاس دو لا ممبران. هنا كتكون لا ريكونيسونس، هنا كتسمى فرانشيسمون دو لا ممبران بار لو سوليتي، يعني هاد الجلوكوز هذا كيدخل هنا كتسمى فرانشيسمون. هنا كتسمى رولاشمون دو سوليتي بار لوتر فاس دو لا ممبران، يعني هنايا فهاد لا فاس هنا كتكون ريكونيسونس، هنا كتسمى رولاشمون في لوتر فاس ديال لا ممبران. وهنا روتور دو سيت دو فيكساسيون ا سون بوين دو ديبار. هنايا لا رديتو البال كيعاود رجع داك لو سيت دو فيكساسيون كيرجع لو بوين دو ديبار ديالو. دونك هادو لي زيتاب ديال لو ترونسبور ديال مثلا هاد الجليكوز هذا. فوالا قالك لا كارactéristique de la diffusion facilitée avec perméase. هنا la vitesse de diffusion présente une saturation، يعني la vitesse de diffusion عندها واحد لا saturation، يعني كتوصل لواحد لا saturation ها هي. دونك c'est la saturation la diffusion la vitesse de diffusion lorsque la concentration externe de soluté augmente.
يعني متى كتوصل la vitesse de diffusion la saturation ملي كتكون la concentration externe de la soluté qui sont augmente. Le transport peut être inhibé par des analogues structuraux des solutés. يعني هاد les transports كيمكن يتinhibaو يعني l'inhibition يعني كيتوقفوا par des analogues structuraux des solutés. بحال la diffusion simple, la diffusion facilitée ne conduit qu'un transport dans le sens du gradient de soluté. Donc le transport passif. هنا نردو البال هاد البارتي هادي. Transport passif. C'est quoi un transport passif? C'est la diffusion facilitée à travers les canaux ioniques. هنا غنشوف les canaux ioniques وبلا شفنا هنايا les protéines. هنايا شفنا transport passif, la diffusion facilitée grâce à des protéines. هنا غنشوفوا la diffusion facilitée à travers les canaux ioniques. يعني هنايا les canaux تنشوفوا هاد الكلمه ionique, ça veut dire غادي كتكون مسؤوله على les ions, les molécules qui sont chargées. Alors, qu'est-ce que ça veut dire un canal? C'est quoi le canal? Canal, c'est un ensemble de protéines transmembranaires. Canal est عبارة des protéines qui sont transmembranaires regroupées avec un passage central dont l'ouverture est conforme à la taille de l'ion transporté. يعني هنايا هاد الكانال هادي يعني عندها حتى هي واحد المعيار. يعني l'ouverture ديالها كتكون إلي كونفورمي على طاي دو ليون. يعني كتكون فورمة على لاطاي ديال ليون. يعني لاطاي ديالو كانت صغيره لوفرتور ديالها كي غتحل كيفاش غادي تكون يعني واش كبيره واش صغيره. دونك لوفرتور ديالها إلي كونفورم على طاي دو ليون ترونسبورتي. الوغ هاد الكانال هادي راه ماشي كتحل غير هكاك عشوائيا, ماشي كتجي تحل هي هكاك, لا عندها واحد السيستيم. هي عندها واحد السيستيم. شنو هو السيستيم؟ قالك ان كانال بريزونت اون اوفرتور كونترولي, كتكونترولا. يعني هذه حتى هي اللي كونترولي بواحد السيستيم, عندها واحد النظام. يعني ماشي وقت ما قال ليها راسها غادي تحل, لا عندها واحد السيستيم اللي هو هاد الكانال كتحل par la tension, كتسمى la tension membranaire. Ça veut dire la variation de DDP. Donc l'ouverture ديال الكانال se fait par la variation de DDP par un ligand ou bien mécaniquement. Donc هادو خاصهم يتحفظوا sans en retenir. كون تحطوا في l'examen شوفوا شي كيستيون في هذا السياق هذا. شي كيستيون في هذا السياق. نرجع للفوق, نعاود تاني من الفوق ونتمجي. نشوف remplace-mic parmi les canaux K+, transport, l'énergie. هاد الكيستيون هادي الله شفتها فين شفتها عافاك باني. alors l'unité membranaire de biologie là ماشي هادي la question. lors de la glycose 1 des parties 2 partie 1 l'hémoglobine, la créatine, la fixation des objets destinés à la microscope, la symétrie de la membrane. La question. Voilà, هي la question. Un canal ionique présente une ouverture contrôlée. يعني نفس داكشي اللي مكتوب في البوليكوب. Un canal ionique présente une ouverture contrôlée par. Voilà. Canal ionique présente une ouverture contrôlée par cache. La tension, ça veut dire la variation de DDP. Le nombre de protéines qui forment le canal, là. La variation de la DDP membranaire. À la question. Donc, par la charge électrique, là. Par un ligand. Voilà, qu'un ligand. Une ouverture contrôlée par un ligand.
l'ouverture contrôlée par les gants. Voilà, c'est ça la réponse. Alors, d'abord, je vous la concentration ionique à l'intérieur et à l'extérieur d'une cellule du mammifère. هذه ديما هاد la question هذه ديما محطوطة في l'examen. ديما وسهلة بزاف، ما تستاهل الحفاظة، ما فيها الحفاظة كتيرة لا والو، شي حاجة صعيبة. يعني هذا كادو كيتحط في l'examen. هاد la question كتحط كادو، يعني يكفي أنا كتعقل على هاد الأعداد. يعني les ions, on a la concentration intracellulaire en millimol, donc la concentration à l'intérieur de la cellule, une extracellulaire à l'extérieur de la cellule. Donc Na plus 515 145, K plus 140 في l'intra qui compte 5 à l'extérieur, Ca2 plus 10 à la puissance moins 4 à l'intérieur, mais l'extérieur 1 à 2, le chlore 515 et 110 pour l'extracellulaire. Donc هذه est très simple، ما فيهاش يعني خسر لازم يحفظ هذوك les chiffres. Alors la diffusion passive des ions, sens du gradient de concentration. Donc la diffusion كتمشي selon le gradient de concentration كما قلنا قبيله، le plus concentré vers le moins concentré. Alors la perméabilité dépend، la perméabilité dépend يعني يعني النفاذية يعني عندها علاقة باش بلا طاي إلى شارج، لا طاي إلى شارج. كاينين دي زيون كيتسمى دي زيون مونوفالون، ديفالون، تريفالونت. مونوفالونت يعني لي زيون كي سون مونوفالونت et supérieure et divalente et supérieure trivalente، يعني هادو كي سون plus perméables que les ions qui sont divalentes. Et les ions qui sont divalentes, ils sont très perméables que les trivalents. يعني هنايا la perméabilité dépend de la taille et la charge. يعني قدما هنايا ion monovalent يعني عنده une seule charge، divalent 2 charges، trivalent 3 charges. Et la taille, sphère d'hydratation. La taille, ça veut dire le sphère d'hydratation. Voilà. La diffusion هنا قالك la diffusion de Na+, يعني عنده 2 couches، تسمى 2 couches H2O، il est inférieur، la diffusion de Na+, il est inférieur à la diffusion de K+. Voilà. شوفوا K+، يعني عنده la taille ديالو كتبان صغير على Na+. يعني la diffusion de K+, il est plus grand que la diffusion de Na+. يعني K+ كيدخل بسرعة على Na+. ولا كيخرج بسرعة على حساب، يعني على حساب اشنو واقع، واش عندنا اكسي à l'intérieur ولا عندنا اكسي à l'extérieur، على حساب la régulation de la membrane. donc هادشي اللي خصنا نعرفو بانه K+ il est supérieur à Na+ la diffusion. Donc un transport passif، le transport de l'eau. donc غيبقى لينا l'eau كيفاش غيترونسبورطا باش غادي يدوز، باش غادي نقلو تا هو دونك à travers des protéines transmembranaires تا هو، سوا لي كانو ايونيك ou les transporteurs. يعني الماء كيمكن يتنقل بلي كانو ايونيك اولا لي transporteurs، سوا en empruntant des protéines spécifiques. كاينين دي بروتين qui sont spécifiques à l'eau، des protéines qui sont spécifiques سميتهم les aquaporines، كيتسموا les aquaporines. donc les aquaporines ce sont des protéines qui sont spécifiques pour transporter l'eau. Voilà, c'est simple. Voilà, donc نشوفوا. Et voilà. هنايا كملنا هاد لا بارتي هادي. ان شاء الله في الفيديو الاخر ان شاء الله باذن الله نحاول نكمل لي زوتر ترونسبور ونشوفوا نكملوا لا بارتي ديال لا بارتي 1 دو بيولوجي سيلولار ان شاء الله. وشكرا على المتابعه ديالكم، واللي عنده شي ملاحظه ولا استفسار ولا شي ملاحظه في ناحيه لي فيديو يشارك معايا. وشكرا للجميع على حسن المتابعه، والى اللقاء في فيديو اخر ان شاء الله تعالى.